ڪورونا وڀاڳ چيو، ڊاڪٽر چي کنگهه جي نه، ماني به مون کي ٽنگي ڏنا نه الائي ڇا. ڊاڪٽر بابا ڊاڪٽر اچي ويو، کنگهه نه. ڊاڪٽر اچو، ڊاڪٽر صاحب اچو. ڊاڪٽر ويو. اري بابا جي طبيعت خراب آهي، 2-3 ڏينهن ٿي ويا آهن، الائي ڇا ٿيو آهي. معنيٰ 2-3 ڏينهن ٿيا آهن طبيعت خراب. 2-3 ڏينهن ٿي ويا آهن طبيعت خراب آهي. ماني ٻاني کائي پيو؟ ها ماني کائي پيو. بلڊ پريشر وغيره چيڪ ڪريونس ٿا. ها. ٻيو ته ڪو مسئلو ڪونهيس نه؟ ٻيو ڪو مسئلو ڪونهي بابا، طبيعت ٿوري خراب هئي، مٿي ۾ سور ولا ڇا. اچها اچها. ها ٻيو سڀ تيار آهي. ٻانهون ڀيڙيون نه ڀاڳي جون، هي به ڪونه ٿا ٻڌي سگهون. اچها، معنيٰ ٻيو ڪو مسئلو ڪونهيس نه؟ ٻيو ڪو مسئلو ڪونهي، اهو تيار آهي. بلڊ پريشر صحيح آهي، بلڊ پريشر صحيح آهي، آهي صحيح. بهرحال مالڪ آ، ڪوشش مان ڪريان ٿو، ڪوشش مان ڪريان جو پنهنجي منهنجا هي ٽپڙ ٽٽا پيا آهن. هتان وڏو ساهه کڻ، بس بس ڇڏ، وري کڻ۔ ڇا آهي ڊاڪٽر؟ کنگهه کڙڪو ڪونهيس؟ نه۔ بابا کنگهه بنگهه اٿئي؟ ضروري ڪونهي۔ بک بک لڳندئي ٿي؟ بک لڳي ٿي۔ بک لڳي ٿي توکي؟ ها۔ زڪام بڪام ڪو؟ ڪا شيء ڪونهي۔ 2-3 ڏينهن پهرين بابا ٿوري ٿوري معني ٿوري کنگهه هئي، زڪام به هو ٿورو ٿورو۔ بخار؟ بخار به ٿورو هو۔ نڪ واندو هوس؟ بابا پگهر بيهي نه۔ چڪر ايندا هوس؟ چڪر ايندا هئا۔ معني سڀ بيماريون هيون هن ۾۔ بيماريون اسين 3 ڏينهن ٿيا اسين ويجهو ئي ڪونه وڃون، ماني به اڇلي ڏيندا آهيون۔ اڙي اٺيا پٽ، مون کي پهرين ٻڌائي آ، مون ته هن کي 2-3 دفعا هٿ لاٿو آهي، هن کي ڪرونا آهي۔ با اسين غريب ماڻهو، اسان کي خبر ئي ڪونه هئي۔ مون ڊاڪٽر ڏسي۔ ٽيسٽ ويسٽ ڪرائي آهي؟ اسان ڪونه ڪرائي آهي۔ هاڻي تون ٽيسٽ ڪرا، جيڪڏهن توکي ڪرونا هوندي ته بابا کي به هوندي۔ اڙي گهوڙا، پهرين کنگهي وا منوس مري ويا۔ اڄ الله خير ڪري، مري ويا۔ ڇورا لعنت، لعنت۔